میرے بڑے بھائی، میرے محسن، غریبوں کی آواز، محمد رانا فرہاد نون صاحب نے حکم کیا ہے اور اللہ نے حاضری قبول کی۔ میرے محترم منیجر صاحب تشریف فرما ہیں، ہمارے مہربان رفیق جناب عزت مآب مظہر جاوید صاحب اور میرے والد صاحب کے دیرینہ دوست جناب نفیس بابو صاحب اور ہمارے دلوں کی دھڑکن محترم المقام اللہ نواز نیاز صاحب اور میری بہن، یہ بھی بہت غریبوں کے ساتھ تعاون کرتی ہیں، میڈم تانیہ عابدی صاحبہ۔ چند منٹ کی حاضری ہے، جن کا نام نہیں لے سکا، معذرت کرتا ہوں۔ مل کر درود پاک پڑھ لیجیے۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ میرے علی کا کورا سے مزاج ملتا ہے۔ میرے علی میرے علی کا کورا سے مزاج ملتا ہے، کل ایمان کا ایمان سے مزاج ملتا ہے، کل ایمان کا ایمان سے مزاج ملتا ہے۔ اے صبر سیدہ زہرا کو دیکھا تو پھر یقین آیا۔ ہے صبر رضا کو دیکھا تو پھر یقین آیا، حسین و حسن کا ماں سے مزاج ملتا ہے۔ ملک نواز صاحب کا نظر شعر ہے۔ اے سیدہ زہرا کو دیکھا تو پھر یقین آیا۔ اے جی صاحب، حسین و حسن کا ماں سے مزاج ملتا ہے۔ 1 منتھ پہلے میرے بھائی فوت ہو گئے۔ ایک بڑے بھائی 3 سال سے فالج کے عارضے میں مبتلا ہیں۔ آخری شعر حاضری کا۔ ہاں۔ اذان مل گئی ہے۔ میرے علی کا کورا سے مزاج ملتا ہے۔ اے کربلا میں تھی گونجی اسی اذان کی قسم۔ ہے کربلا میں تھی گونجی اذان کی قسم۔ بھائی مقبول گیلانی صاحب۔ ہے کربلا میں تھی گونجی اسی اذان کی قسم، میرے علی کا اذان سے معراج ملتا ہے۔ میرے علی کا اذان سے معراج ملتا ہے۔ کلِ ایماں کا ایمان سے مزاج ملتا ہے۔ جزاک اللہ۔ خواتین و حضرات، اڄ اساں پروفیسر شوکت مغل صاحب دے پہلے برسی تے کٹھے تھئے ٻیٹھے ہیں۔ ایں ڳالھ دی کوئی اہمیت نہیں کہ کتنے لوک آندن۔ ظاہر ہے جنہاں دل اچ محبت رکھی ہوئی ہے، او سارے لوک آئن، خاندان دے لوک آئن، نہیں آئے۔ اصل ڳالھ اے ہے کہ اساں اگر چار بندے رل ٻیٹھے ہیں، اوں ہستی کوں۔ سئیں عابدہ بخاری کہیں جا ونڄݨے، ایں واسطے میں انہاں کوں گزارش کریندا پیاں کہ او آسن، اپݨے خیالات دا اظہار کریسن۔ اوندے بعد میں شاکر حسین شاکر صاحب کوں تکلیف ݙیساں۔ سئیں عابدہ بخاری پاکستان پیپلز پارٹی خواتین ونگ دے رہنما ہن۔ انہاں دا شوکت مغل صاحب نال وی ٻہوں سارا جھوک دے روز میلہ رہندا ہئی، ملاپ رہندا ہئی، گپ شپ تھیندی ہئی۔ او یاداں سانجھیاں کریسن۔ سئیں عابدہ بخاری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام تعریفاں اللہ واسطے، لکھاں تے کروڑاں درود محمد واسطے۔ سٹیج تے ٻیٹھے معزز مہمانانِ خاص جناب ظہور دھریجہ صاحب، مقبول گیلانی صاحب، اللہ نواز وینس صاحب، ذیشان صاحب، مسیح اللہ جونپوری صاحب، تے بابو نفیس انصاری صاحب، مظہر کاج صاحب، سائیں باسط بھٹی صاحب، شاکر حسین شاکر، میری بھیݨ ثوبیہ، جاوید چندن صاحب، شعیب ملک صاحب تے مطلوب بخاری صاحب۔ ساݙے دھرتی دا ٻہوں وݙا ناں جناب شوکت مغل صاحب، نو ڈاؤٹ، انہاں دی نہ مثال ہے، نہ کݙاہیں تھی سڳسی۔ میں تحریک جݙاں شروع شروع چ آیوں تاں میکوں چار پنج ناں ایسے سامݨے آئے جیڑھے صرف لکھدے رہندے ہن، جنہاں دے وچ ہک ظہور دھریجہ صاحب ہن، ہک شوکت مغل صاحب ہن، باسط بھٹی صاحب ہن، جام مسیح اللہ جامپوری صاحب ہن۔ انہاں کوں جیڑھے ݙیہدی ہاں تے لکھدے ٻیٹھے ہن۔ کیونکہ میں نویں نویں ہاں، میکوں اتنی زیادہ ہاؤ نہ ہائی کائنا سرائیکی دے حوالے نال۔ تاج لنگاہ صاحب نال میں کم شروع کیتا، ول پروگرام وچ آوݨ شروع تھیا تے میرا انٹرسٹ ودھا، ظاہری ڳالھ میں تحریک چ آئی۔ تاں اے ساݙے او لیجنڈ لوگ ہن جنہاں دی مثال کݙاہیں تھی وی نہیں سڳدی۔ نو ڈاؤٹ بعد وچ شاید بہت سارے لوگ آون، لیکن انہاں سویں نہ ہوسن، کیونکہ اے او لوگ ہن جنہاں نے سرائیکی تحریک کوں، سرائیکی لغت کوں اپݨا خون ݙتے، اپݨا آپ ݙتے، تے ساݙے جیڑھی نیو جنریشن، جیڑھی نئی نیکسٹ جنریشن آئی، انہاں کوں ایں سب چیزاں نال متعارف کرایا تے ساݙی محبت انہاں چیزاں نال۔ کہیں وی چیز نال محبت پاوݨا ہک ٻئی ڳالھ ہوندی ہے، کہیں چیز وچ انٹرسٹ ݙیواوݨا اپݨی نویں جنریشن کوں، اے ہک وݙی ڳالھ ہوندی ہے۔ تے اے ساݙے انہاں مہاندڑیاں دا، ساݙے انہاں جیڑھے لیجنڈ لوک ہن، انہاں دا ٻہوں وݙا کارنامہ ہے کہ انہاں نے اڳوں ساݙے سپرد کر ݙتیاں نے چیزاں کہ اے گھنو ہݨ ایکوں اڳوں گھن کے چلو۔ اے ہݨ ساݙی ذمہ داری ہے کہ اساں ایکوں کتنا گھن کے چلدے ہیں، کیویں گھن کے چلدے ہیں۔ او اپݨا حصے دا کم کر چکے ہن، انہاں نے اپݨے حصے the work پورا کیتے، ایمانداری نال کیتے، اپݨے پلوں لا کے، اپݨے جسمانی طور تے، مالی طور تے جتنا کر سڳدے ہن انہاں نے کیتے۔ اساں انہاں دے اے جیڑھا کم ہے اوکوں خراج تحسین وی پیش کریندے ہیں، ٹریبیوٹ وی پیش کریندے ہیں۔ تے اڄ جتنے وی کم تھیندا پیا، اڳوں ودھدا پیا، جیویں کہ ہݨے مظہر جاوید صاحب فرمیندے کھڑے ہن کہ کے پی کے اچ ہک قرارداد جیڑھی پیش کیتی ڳئی ہے، پنجاب اسمبلی اچ حیدر گیلانی صاحب نے پیش کیتی ہے، سائیں یوسف رضا گیلانی صاحب جیڑھے پی ایم ہن، انہاں نے سرائیکی صوبے دی ڳالھ کیتی تے سینیٹ اچ جیڑھا آئینی طور تے ترمیم کروائی، او کم آئی۔ اے سارا کم نتیجہ ہے ساݙے انہاں مہاندرے لوکاں دا، جنہاں نے پہلے ورک کیتا، ورک آؤٹ کیتا، کیونکہ بیس ہن ساݙے۔ اگر بیس نہ ہووے ہا تاں اے لوک اڳوں کم نہ کر سکن۔ تے اے اساں سارا جیڑھا ہے انہاں کوں ٹریبیوٹ پیش کریندے ہیں جناب شوکت مغل صاحب کوں کہ انہاں دی محنت آئی تے ڳالھ ٹر پئی ہے۔ ایکوں پندھ کرے نہ ݙیکھیں، اے نہ سمجھیں کہ میری منزل کوں زمانے لڳسن۔ تے ڳالھ ٹر چکن ساݙے جیڑھے لیجنڈ ہن، ڳالھ اڳوں ٹردی پئی ہے، انشاءاللہ رکسی کائنا۔ جیڑھا انہاں دا کم ہے، جیڑھا انہاں دی محنت ہے، انشاءاللہ کݙاہیں رائیگاں نہ ویسی۔ اساں وی کھڑے ہیں انہاں دے وارث، تہاݙے نال، تہاݙے شانہ بشانہ، تہاݙیاں دھیاں، تہاݙی بھیݨیں۔ انشاءاللہ جتھاں ساݙی ضرورت پوسی، کل وی تہاݙے نال کھڑے ہاسے، اڄ وی تہاݙے نال کھڑے ہیں۔ Thank you. بہت شکریہ سئیں عابدہ بخاری۔ ملتان نال محبت کرݨ والے سئیں حبیب خواجہ صاحب تشریف گھن آئن، تہاݙی آمد دا بہت بہت شکریہ۔ میں ڳالھ کریندا پیام پروفیسر شوکت مغل صاحب دی کتاباں دی، انہاں کیڑھے کیڑھے حوالے نال اپݨیاں کتاباں مرتب کیتیاں۔ لغت دی وی ڳالھ تھی ڳئی ہے۔ ادبی حوالے نال ہک